نمازاں ساݙے پچھوں، ٹھپے ٻیاں نال۔ فجر کوں ساݙے پچھوں، ظہر کوں ساݙے پچھوں، عصر کوں ساݙے پچھوں، مغرب کوں ساݙے پچھوں، عشاء کوں ساݙے پچھوں۔ جمعہ ای ڳکیاں ساݙے، ہتھ چمدے ایویں وے، پتہ ایویں لڳدے پہلی سلاٹ اچ اساں اسمبلی اچ ڳئے ٻیٹھے ہوسوں۔ جیلے ساݙے ڈھکݨ کھلدن، مکالا ملیندے۔ کیا کھوندے وے اوں ویلے؟ ساکوں ختماں واسطے رکھا ہوئے، قلاں واسطے رکھا ہوئے، جنازیاں واسطے رکھا ہوئے، غسلاں واسطے رکھا ہوئے، میت مر ونڄے اوکوں دھواوݨ واسطے رکھا ہوئے۔ جیڑھا نبی دی ختم نبوت تے کتا بھونکے۔ جیڑھے اڄاں ہی چپ ٻیٹھے وے، ذری جیندے رہو۔ جیڑھے جیندے رہو، جیندے رہو۔ جیڑھے اڄاں تک کائنی جیندے ٻیٹھے، میں انہاں دی خدمت اچ عرض کرنا چاہنا، جیڑھا نبی دی ختم نبوت تے نہیں پیا ٻول سڳدا، اپݨی اماں کولوں پتہ پچھے۔ کیا بات ہے۔ اور اپݨی اماں کوں آکھے، اماں، ہر پارٹی واسطے میں ٻول سڳدا ہم، ہر بندے واسطے میں ٻہہ سڳدا ہم، ہر امیدوار واسطے ٻول سڳدا ہم، ہر کینڈیڈیٹ واسطے ٻول سڳدا ہم، پر جیلے نبی دی ختم نبوت دی واری آئی ہے، اماں، میری زبان کوں تالا لڳ ڳئے، میری زبان کوں جندرا لڳ ڳئے، میری زبان کوں قفل لڳ ڳئے، میری زبان نہیں ٻول سڳی۔ سنیو، ساکوں او زبان نہیں چاہیدی کہیں دی چاپلوسی کرے، ساکوں او زبان نہیں چاہیدی کہیں دی چمچہ گیری کرے، ساکوں او زبان نہیں چاہیدی او جیڑھی کہیں دی گلے کرے، ساکوں او زبان چاہیدی ہے جیڑھی محمد دے ختم نبوت تے ٻولے۔